Bonjour à tous, aujourd'hui on se retrouve pour une nouvelle vidéo, comment faire des pains d'abricot. Pour cela, il nous faudra la pâte de compagne qu'on a fait déjà spécialement dans la vidéo recette Taher. Pour la décoration, il nous faudra l'abricot coupé en petits morceaux et l'abricot entier. فوالا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. توكلنا على الله سبحانه وتعالى. اليوم غادي نقدموا لكم الخبز تاع المشماش، وفي هذا الشيء محتاجين لاباط ديال البان دو كومبان. راه حنا درنا واحد الفيديو سبيسيال بان دو كومبان، هذيك لاباط هي هذه اللي غنخدم بها اليوم. دونك درنا اون بياس 400 غرام، ودرنا 4 البياسات ديال 120 غرام. Ça veut dire Ça veut dire qu'on a fait une grande pièce de 400 grammes. de 400 grammes Voilà. et les petites de 120 grammes. Voilà. Donc on commence à la barakatillah. Là, on a pris la grande pièce, on va la saupoudrer de farine. دي غاز حنا سرحناها قرصناها، نخرجوا منها الغازات ديالها كما العاده كما ولفتوا معنا. من بعد نطويوها هكا من هذه الجهه ومن هذه الجهه. Le pain d'abricot, il se fait spécialement pour les fêtes. فوالا كما قالت سلمى، هذا الخبز نفس الطريقه تقدروا ديروها باي حاجه، ولكن خاص هاد لاباط هادي ديال البان دو كومبان. دونك لما طويناها من الاول وعاودنا من الجهه الاخرى، دابا غنعمروها من الاخر. On l'a plié en deux. Maintenant, on va rajouter les abricots. فوالا. دونك اون سوا جينيرو نعمروها مزيان. فوالا 400 غرام. خليو هاد الجنيبات شويه خاويين باش نسدو بهم. Là, on va la refermer comme vous avez vu sur la vidéo qu'on avait fait sur les pains au lait. فوالا سي لا ميم Oui. لو ميم فاسوناج. غير هو ما تغلطوش الله يرضي عليكم، ديما هاد لاكلي هاد لا سودور ديما تكون لتحت. ما تنساوش ديروها ليا جنب هكا ولا ديروها في الجنب الاخر، ديما خاصها تكون لتحت هكا كما كشفتوا من لتحت هنا. La fermeture, n'oubliez pas qu'en fait, elle doit être tout le temps en bas. اون با كوم سا او ميليو لتحت. علاش؟ باش لما يطيب الخبز ما يخرجش لكم مفتوح من هنا من الجنب ولا من هنا، يجي مسدود. Pourquoi on met la fermeture en bas? Pour qu'en fait, quand le pain cuit, elle s'ouvre pas, tout simplement. Là, on va faire les petits de la même façon. فوالا لي بوتي نشدوهم يرسم مزيان، نطويو الاولى نرجعو على الثانيه. الثانيه ما نسدوهاش كامله، نجيبوها في الوسط فوق من هذه شوي بحال هكا كوم سا. صافي نجبدوها كانوا قد قد On va rajouter les petits abricots. ونعمرو. Vous n'êtes pas obligé de mettre les abricots, vous pouvez mettre ce que vous voulez, c'est votre choix. Ça فوالا dépend des goûts. يقدروا يديروا لي زاموند، يديروا لو نوا، يقدروا يديروا مثلا الزيتون، فهمت، يديروا البرقوق، كيتقطعوا هكا مرصوات صغار ونعمرهم باش ما بغينا. يقدروا يديروا ميلونج كاع ديال لي فروي يخلطوهم كاملين، ومن بعد راه غنزيدوكم روسيتات زوينين ان شاء الله الرحمن الرحيم. الا كنا من الحيين حنا كنقولوا العلم عند الله سبحانه وتعالى، انا كنعرفوه غادي نوصلوه لكم باذن الله. Voilà, nos pains aux abricots sont prêts. Là, on va les laisser pousser 45 minutes. Donc, petite astuce, si vous voulez savoir comment le pain a poussé, donc on va mettre notre doigt. Bien, voilà. S'il reste encore la trace de notre doigt, ça veut dire qu'elle n'est pas prête à enfourner. Si la pâte, elle remonte vite, il n'y a plus la trace de notre doigt, donc là, on peut l'enfourner. فوالا دونك كما قالت سلمى حنا كملنا الفاصوناج تاع لاباط.
درنا هذا الحجم الصغير تاع 120 غرام، ودرنا هذه فيها 400 غرام. دونك دابا غنخليهم يخمروا واحد 45 دقيقه حتى لساعه. علاش لابيتيود كنقول لكم من ساعه ونص لساعتين، من اليوم انا زايد شويه ديال الخميره. دونك الخميره هي اللي كتحكم في السرعه تاع الخبز يخمر ولا لا. انا اليوم زدت شويه الخميره، غادي ندير واحد 45 دقيقه. باش كنعرفوا خمر، كنحط صبعي هكا، انا ورك. الا بقى لاطراس بحال هكا الخبز ما خامرش. الا وركت حطيت صبعي ودغيا طلعت لاباط، طلعت العجينه، راه الخبز موجود، خاصو يدخل على الفران. ولا ديكوراسيون غنديروها ان شاء الله قبل ما يدخل الفران تيخمر لنا الخبز. وبالنسبه للناس اللي كيسولوا على لافارين ديال الساقل، هي هي لافارين ديال الساقل. اللي ما علقاش في مثلا يكون في شي بلاد اخرى ولا حاجه وما عندهمش هاد لافارين، راه لافارين ديال الشعير راه تماما تقريبا راه بحال، غير خاصها تكون مطحونه مزيان. هذاك تاع الشعير يكون بحال فارينه، ما فيه حتى شي حاجه، فارينه هي اللي تكون فيه. دونك احنا وريناكم، وهذا راه كيكون في لي زون كوميرسيو في لا زون بيو يكون موجود. يلا وشكرا، نتلاقاو من بعد ما يخمر الخبز ان شاء الله الرحمن الرحيم. Là, on est en train de faire la dorure avec le lait. نديرو لها شويه ديال لا دوغور بالحليب. Ça nous a pris exactement pour la pousse 45 minutes. فوالا. لو خدات لينا حنا 45 دقيقه باش بوسات، باش خمرات. Là, on a pris le tamis et on va tamiser avec de la farine دو ساقل de seigle. ولا الفرينه تاع الشعير. اللي عنده الفرينه الشعير يدير فرينه الشعير. الى شربات نعاودو نزيدوها. حنا كنشوفو بارك عليها. من بعد نديرو لها اللاماج. Là, on va le faire un lamage avec un rasoir. كي سبيسيال بور لا بات. دونك غنديرو كلها، غنديرو لها seulement vient de l'autre côté. Voilà. نتأكدوا بأنها مفتوحة من الوسط باش تعطينا الشكل اللي بغينا لما تدخل الفران. صافي ما شاء الله. دونك لما تخرج من الفران عاد غادي نزيدو نديكوريوها بلابريكو ان شاء الله الرحمن الرحيم من الفوق. Là, on va l'enfourner dans le four pendant 1 heure. On regarde. On va mettre 20 minutes de cuisson et on vous tiendra au courant. On verra. Hop là. Hop, 230 درجة. 190 degrés. Non, non. 230 degrés. 230 degrés. Voilà. Ventilateur en haut et en bas. En haut et en bas le ventilateur. Voilà. Et là, j'ai mis 20 minutes. Et après, نشوفوا. إلا طابت هو هذاك، ما طابتش نزيدوها كما تاخذ لا كولور ديالها من التحت ومن الفوق. Ça veut dire c'est bon. Voilà le résultat de nos pains aux abricots. Comme vous le voyez, machallah, on a pris les abricots qu'on vous a montré au début, on les a coupés en deux et on les a mis dedans. كما قالت سلمى الحمد لله الخبز ديالنا هو طاب. شدينا هذوك لي زابريكو قسمناهم على جوج كما هكا، كنحمروا بهم هاد فهاد لي تخو هادو فهاد لاماج فين درت انا باش يعطي واحد ديكاراسيون زوين. وهاد الخبز الكبير هذا كيتقطع بالموس، كيتكل دي بتي ترونش في الفطور هكا ولا مع الزبده ولا عسل ولا نيتيلا ولا حاجه. يا الله. Si vous avez aimé cette recette de pain d'abricot, n'oubliez pas de liker, commenter et partager, ça nous fait toujours plaisir.
Donc tous nos réseaux sociaux seront barre d'infos, notre Instagram, notre tout. Nos réseaux seront barre d'infos et n'oubliez pas de nous poser des questions si vous avez pas. Si vous avez d'autres recettes à nous proposer, dites-nous en commentaire, soit sur Instagram qui s'affichera, ça nous fait toujours plaisir. هذا الخبز ديالنا الحمد لله لما تقطعوه بالموس غادي يعطي واحد الشكل جميل، غتلقاو لابريكول داخل حتى هو يعطي واحد المذاق زوين. وهادشي كنقدموه مع الضيافين، نقدموه في الاعياد في المناسبات وحتى لوليداتنا حتى هما راه مزيان. جزاكم الله خيرا وبارك الله فيكم واستودعكم الله.